حقي يا بتاع بلد توما اسكوبار بكي دسو كينا بنجري تشير بكي بيك ستيبر آنے چکنے ستبني تیرے شهر بچ خالی کارنی کلبني دیکھ جیب کھڑ خیر اتنا ہی کمزور کیوں نہ ہو جائے چوہے سے زیادہ طاقتوری رہتا ہے ایک نمبر دا ہاں جیڑی چیز اکھے او بولیں نا نی میں ٹاکو ایک نمبر دا